مون کي شروع کان وٺي راڳ سان شغف رهيو آهي، شغف نه پر عشق رهيو آهي. ان وقت اسان وٽ ڪلاسيڪل ڳائڻ وارن ۾ خان صاحب مبارڪ علي خان، خان صاحب بيبي خان، مراد علي خان، خان صاحب ڪونه چئبو آهي، خان صاحب چئبو آهي، نون کي حذف ڪبو آهي. جي غنو ٿي. خاندن، خاندن مصدر آهي، خاندن معنيٰ پڙهڻ. جي. خان صاحب معنيٰ پڙهڻ وارو صاحب. اهي ٽي گامڻ خان جا پٽ جن هتي اسان وٽ ڪلاسيڪل ميوزڪ آندو. گامڻ خان جي پويان عشق علي خان، اميد علي، پياري خان، اميد علي جو پيء پياري خان يا سينڌي خان جنهن جو مخدوم صاحب سان تمام گهڻو تعلق رهيو. انهيء کان پوء عاشق علي خان جو والد فتح علي خان ۽ عاشق علي خان اهي به هتي آيا. امير خان هو سندس مامو. امير خان سندس مامو امير خان هتي جيڪي ڪلاسيڪل جيڪي ڳائڻ وارا ٿي گذريا آهن انهن مان ڪي چند آهن جن کي. ڪلاسيڪل فن جو ديوتا چئجيس ۽ فقير سڀ پنهنجي هٿ سان ديڳڙي ڀڄي کائي ۽ ٻين کي کارائي. اسان جي فوڪ فنڪارن ۾ اهي مون کان مون وٽ جيڪي ايندا ها گويا ۽ ٻيا ٽيٽ مٿي ته اسان جا اهي جيڪي مون عرض ڪيو يڪتاري نواز يا يڪتاري پوٽا اهي ويچارا مون کان ڊڄندا ها ڪؤ ڪندا ها ڀئي هو راڳ جو وڏو سمجهدار آهي هاڻ اسين اتي هلنداسين الائي جو اسان به عيب ڪڍي فلاڻ ڪٿي ائين مون وٽ ڪونه ايندا ها پوء جڏهن مون انهن کي پيار ڏنو جڏهن انهن کي مون ڪوٺ ڏني جڏهن مون سان اچي هو وابسته رهيا پوء ته مون تي هو عاشق ٿي پيا انهيء وقت اسان وٽ فوڪ فنڪارن ۾ هوشو شيدي سر ڪونه هو گر هو. گر هو. ۽ رمضان لغاري ڪاپاهي وارو سر به هو، گر به هو ۽ هڪڙو ڏسڪو ڀرندو هو. اهو راڳ به ڳائيندي ڳائيندي ڏسڪو ڀرندو هو ته اهو ان جو اهڙو سهڻو لڳندو هو جنهن جي حد ڪانهي. معاف ڪجو ڏسڪو چئجي ٿو. ڏسڪو اسان ڏسڪو چوندا آهيون. ڏسڪو، سڏڪو، ڏسڪو به چوندا آهن. ڏسڪو ها اسان وٽ لاڙ جو ڏسڪو آهي. ڪملي سي ڪملي ٻيو اها دل ماندي رهندي دست ديواني رهندي داتا تيري نام تي رملي سي ڪملي ٻي سڀ سپن صافي هڪڙو الله باقي او رهندو وڃي پاڻ ڌڻي رهندو وڃي پاڻ ڌڻي رهندو وڃي پاڻ ڌڻي ٻي سڀ سپن صافي هي نور شاهي رنگ آهي. نور شاهه هاڻي نور شاهه به توهان جي دور جو هو. ها اسان جي دور جو هو. چوندا آهن نور شاهي ڪلواڙو ته تمام مشهور هو ۽ ٻن مٽن تي. سائين مٿي تمام آواز هوندو هو آسمان تي پڄندو هو نور شاهه جو. سدارنگي انداز ۾ ڳائڻ جي. ٽنڊي غلام علي اهي ٻه ٿي گذريا آهن هڪ نور شاهه پنهنجو رنگ ڇڏي ويو ٻيو مستو شاهه. مستو شاهه جو وري ٻيو رنگ هوندو هو. جي. بندرو قد جو هوندو هو ۽ نچندو هو. نور شاهه نچندو ڪونه هو. هي نچندو هو ديهاڙا ڪڍندو هو. هينئن جو وٺي کڻي ڦڙاٽو ڪندو هو ته سڄي دنيا اوڙي ڏسندي ته اهو ڇا آهي مٿي. واهه. ان جو رنگ وري اهو ٻن ماترن جو تار جيڪو هوندو هو اهو اهو پنهنجو هوندو هو اهو اهو. اڳلن کي اوڏو ڪري هڪ ٻه هڪ ٻه انهي انهي لئه ۾ ڳائيندو هو. اڳلن کي اوڏو ڪري. او گندا وياري گڏ هولا آسر لائج ان جي. هڪڙي دفعي عيد جي محفل هجي سائين مون وٽ سو. ڪيئي ڳائڻا ڳائي چڪا آهن. نومڙيو هو، پير بخش نومڙيو ڳائي چڪو آهي، رمضان لغاري ڳائي چڪو آهي، هوشو شيدي ڳائي چڪو آهي ۽ سائين ٻيو وڏيرو سوهو هوندو هو اسان وٽ، هنن خليفن اهي جيڪي آهن ان جا اڙي گانور وارا انهن جو خاص پرورش پاتل اهو به ڳائيندو هو، ويچارو ڳائڻو ته ڪونه هو پر مڙئي ڳائيندو هو، ان به ڳاتو، هاڻي ڪڇن کي به ويو آهي وارو. ٽيئي ڀائر هاشم، مٺو، عثمان ڳايو اٿن هاڻ اچي شام جا اڄ پنج لڳا پنج لڳا هنن ڳائي دم ڪيو آهي. رس ويڙهيو جو چوٽ چڙهيو بيٺو آهي. هاڻ قاسم علي شاهه ويٺو آهي. مون چيو بابا ڳائيندين؟ چي ها بابا ها ڇو نه ڳائيندس. مون چيو ڪڇن جو رس چوٽ چڙهيو پيو آهي. هي پوء ڇا آهي منهنجا ٻالڪ آهن منهنجا ٻچا آهن ڳائيندس. سائين هڪڙو ڪلام هن شروع ڪيو آهي عشق جون عادتون مون ڪڏهن ڪونه ٻڌو. ۽ وري ڪنهن کان ٻڌڻ جي اميد ڪانه اٿم ڪو مون کي ٻڌائيندو اهو ڪلام. پوء اچي کڻي سسئي کي يا ڏئي يا بڀور کي ڀايو اميدون نه لاهيو هن جو رنگ ئي اهو هوندو ڏئي يا بڀور کي ڀايو تن مان اميدون نه لاهيو. اڙي ڪڇيئڙا، ٻڌو ٿا ته سر ڀنڀور کي باهه لڳي پئي آهي نه؟ دعويٰ سان چوندو هو. يعني هن کي پنهنجي ڳائڻ تي جيڪو ملڪو ۽ ناز هو، اهو. ۽ سڄو انهن جو رنگ ئي پٽا. ناچون ٿيا آهن، سي ترتيبوار ناچون ناهن. جي. يعني جي الف بي سان سکيا حاصل ڪري ناچون ٿجي، ايئن ناهن. هڪڙو لاڙڪاڻي جو هوندو مٺو ڪلهوڙو. مٺو ڪلهوڙو فرسٽ ڪلاس ناچو هو، جيوڻي سان مقابلو هوندو هو، ميڙن تي ايندا ها، ٻئي مانڊوا جيوڻي جو هڪڙي پاسي ٻئي پاسي مٺو ڪلهوڙي جو. ۽ بهترين ناچو ڳائڻو. ۽ ٻيو هوندو هو ان وقت ٻه خيرا ها، هڪڙو خيرو ميراسي. ميراسي جيڪو جيوڻي سان باجو. جيوڻي سان باجو، اهو به ناچو هو. پهرين ها ناچو هو. ۽ ٻيو خيرو ڍاڍي، اهو به ناچو هو، بهترين ناچو اهو هو. خيرو پنهنجي وقت ۾ حسين ڇوڪرو ۽ بهترين ناچو هو. اهي به ناچو ها ان وقت. ۽ ٻيو قاسم علي شاهه وارن جو انهن جو انداز هو. قاسم علي شاهه نور شاهه کان پوء يڪتارو اچي قاسم علي شاهه کي مليو. واهه. پر قاسم علي شاهه کي آئون سچ پچ ته سدا رنگ جو سرتاج چوان ته مون کي ڪو اعتراض يعني آئون خوشي ٿيندي. نور شاهه پنهنجو اهو يڪتارو جيڪو پاڻ وڄائيندو هو سو قاسم علي شاهه کي ڏنو. هاڻي اهو نور شاهي رنگ قاسم علي شاهه وٽ آيو. قاسم علي شاهه ئي پيدا هتي جيڪو سو عثمان ڪڇي وارا ٻيا چاچ پوتي جيڪي به آهن سو سڀ اهو رنگ پيا ڳائين. جيڪڏهن احمد ملاح کي ڇڏي جيڪو جذباتي شاعر ٿوري اسان وٽ محسن شاهه گذريو آهي. محسن شاهه ماتلي وارو. اهو جذباتي اهي هڪڙي دور جا آهن. جي جيڪو موجوده دور آهي. اسان جي فنون لطيفه جي پس منظر ۾ انهي مان اوهان ذاتي طور مطمئن آهيو؟ سائين هاڻي هي تمام انوکو سوال ڪيو اٿو. جيڪڏهن آئون چوان ته مطمئن ڪونه آهيان تڏهن به اها گلا ٿيندي، جيڪڏهن چوان مطمئن آهيان ته اهو ڪوڙ ٿيندو. هڪڙو عجيب سوال آهي. مطمئن آهيون به ناهيون به پر ڇاهي ته اسان جو اهو ورهون ٿي ويو آهي، اسان کي اها شيء کپي اها ملي ٿي وڃي. جي. تنهن ڪري اسان کي مطمئن رهڻ گهرجي. سنڌ جو ناياب توهان ڀلا پنهنجي زندگي کان مطمئن آهيو؟ پنهنجي ماضي کان، پنهنجي موجوده حالات کان انهي کان مطمئن آهيو يا اڃا به ڪا خواهش آهي ڪنهن قسم جي؟ مطمئن، جيڪڏهن مطمئن ٿي وڃجي ته پوء ته زندگي ئي ختم آهي. سهڻي ڳالهه. اها وري به سائين کي عرض ڪندس، کول ڪرڪ حدون وجود حضرت انسان ڪا روح هي نه بدن. الجهن ئي آهي زندگي، ناصبوري زندگي آهي، بي اطميناني زندگي آهي، جيڪڏهن اطمينان اچي وڃي ته پوء وري ماڻهو قبر جي حوالي ٿئي. باقي انهيء عمر ۾ جيڪي ڪجهه پرايو اٿئون سو ايڏي حد تائين پرايو اٿئون جو ڪجهه ڪونه پرايو اٿئون. ايترو حاصل ڪيو اٿئون جو ڪجهه به حاصل ڪونهي. ڇو ته اچڻ واري لمحي کي فيوچر مستقبل چئجي ٿو، ان استقبال مستقبل ۾ ڇا آهي تنهن کي ڏسي ڪونه ٿو سگهجي. محسوس ڪري سگهجي ٿو. ته پوء جيڪي به ڪجهه ڏٺو اٿئون، سو شاهه سائين چيو آهي، ڏٺو سڀ وسار، اڻ ڏٺي کي ياد ڪر. هاڻي جيڪڏهن وڃي ماضي ۾ ٿا غوطو هڻون ته اسان کي مستقبل جا اهڃاڻ ملن ٿا. شرم کي بالائي طاق رکي پنهنجي بي سري آواز ۾ اهو پئي عرض ڪيم ته نيئي نيئي ڏيج پانڌي ترين سڃيو. نيئي نيئي ڏيج. پيرن وجهي هٿڙا زاري زور ڪري وجهه. پانڌي ترين سنيهڙو ڏيئي ڏيئي ڏيج. او سنيهڙو ڇا آهي؟ ڪاڪ ڪماڻا گلڙا. ڪاڪ ڪماڻا گلڙا، ڪاڪ ڪماڻا گلڙا. او سڪا مٿي سيج، پانڌي ترين سنيهڙو ڏيئي ڏيئي ڏيج. مون ان ۾ اهو ڪيو آهي ته الله عبداللطيف چوي ۽. الله عبداللطيف چوي، ڇا چوي؟ اچي آڌر ڏيج، پانڌي پرين سنهيڙو، نيئي نيئي ريج. هاڻي اهو آهي مستو شاهه جو رنگ. توکي ساٿي سڏيندي ويا ساٿ جا، توکي ساٿي سڏيندي ويا ساٿ جا، او ويهم ويرم لالا هو لاميان. ويهم ويرم لالا توکي ساٿي، توکي ساٿي، توکي ساٿي سڏيندي ويا ساٿ جا لا ويهم. واه واه پراڻو رنگ تمام پراڻو. ويهم هاري ويسلو لا ويهم هاري ويسلو اڳيان جھار ڪري جھرڪا لا هو لا ميان. اڳيان جھار ڪري جھرڪا لا توکي ساٿي. ته ڪي ساٿي ته ڏيندي ويا ساٿ جا. ويهم ويرم لالا توکي ساٿي ته ڏيندي ويا ساٿ جا لا ويهم. پڪل ماني جي پچي پڪيء ماني جيئن پچي او تيئن پچي پيو مرزا سالا هو لا تيئن پچي پيو سالا توکي ساٿي ته ڏيندي ويا ساٿ جا توکي ساٿي ته ڏيندي ويا ساٿ جا او بيهم بيرحم لالا هو لا ميان توکي ساٿي ته ڏيندي ويا ساٿ جا لا ويهم.